بالتي هي أحسن. وقال عز من قائل: ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونسله جهنم وساءت مصيرا. وقال النبي عليه الصلاة والسلام: افترقت اليهود على 71 فرقة، وافترقت النصارى على 72 فرقة، وستفترق هذه الأمة على 73 فرقة، كلها في النار إلا واحدة. قالوا: من هم يا رسول الله؟ قال: الجماعة. وفي رواية: من كان على مثل ما أنا عليه اليوم وأصحابي. اللهم علمنا ما جهلنا، وانفعنا بما علمتنا، ربنا زدنا علما، اللهم آت نفوسنا تقواها، وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها، اللهم آمين يا رب العالمين. اصل دین آمد کلام اللہ معظم داشتن، پس حدیث مصطفی مسلم بر جا جاست. کیا شیخ فضل معزز و مکرم سامعین کرام، دعوت اہل حدیث کانفرنس منعقدہ جامعہ اہل حدیث المعروف مسجد طاہری بٹمالو أزكيس مبارك دوهاس اندر يسبوي پتن تائن دم جاري تسائرش اور مختلف علماء کرامو کر امیق مختلف موضوعاتن پتن سیر حاصل بحث تشفی بخش يم خطابات علم سيت مزين يم خطابات منهجيت دلیل تر نور بصیرت کس بنیاد اس پٹھن یم عظیم فرامین یم توہی صبح پٹھ بوجھو اللہ تعالیٰ کرین یمن علماء کرامن روت جزا نصیب، اور اللہ تعالیٰ دین اس بوزن والن تی آت پٹھ عمل کرنک توفیق. یم علماء کرام چھ بظاہری تیت بیت، مگر یمن کتیا مشاکل، یمن کتیا ضروریات، یمن کتیا آوریر. اگر صرف اکی مثال دم بہ وی تہ گھس رس کھنڈ احساس، مگر تہ سوری یک طرف ترت منہج سلف دعوت اہل حدیث قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاطر شہر و گام دہ تو رات سردی مز گرمی مز رت کالس تو وندس چاہے سہولیات آسن یا سہولیات مت آستن، مگر یم علماء کرام پنن یم خدمات یم عظیم منہج خاطر جاری تو ساری تھوت. امچ اخ مثال ون بہ کہ آج اس ون تہ مفتی اعظم مفتی عام جمعیت اہل حدیث محمد یعقوب بابا المدنی حفظہ اللہ سن بوزان، کیا حظ بوزو تہ بوزو تہند خطاب یم سات تم یت کلام اس کر تہند دل اس ہسپتال مند، کیا تہند قریب ترین رشتہ دار اس سورا میڈیکل انسٹیٹیوٹ ایڈمٹ، اور تہذی وچمت یوتھ خطاب سمجھا تم درائے، مگر وہی کی خبر کہ سو صاحب سپدو یم عال و رخصت، اور مفتی صاحب ونکس فون کران تمس خطر دعائے مغفرت، دعائے مغفرت کرنا. تھی کرو انداز بیمار کت حالس من مگر مفتی صاحب تائمان، اور یہ چیز امی منحجیت یم دعوت عظمت کہ سن علماء پریت قسم قربانی امی خاطر دیوان، یل زن عام طور سے لوگ ہیکان یم بٹوین دا لائنز یم چھن ہیکان پرزن یم چھن ہیکان سمجھت، اللہ تعالی یمن رود جزا دین وول، اللہ تعالی کرین یہ زن عمرت برکت یہندس علمس برکت، یمن کرین اللہ تعالی عمل صالح عطا اور یون سائے پوشن ہے یت قومس یت جماعتس، اور الحمدللہ تو تی چھو پنی اخلاص سے پنی محبت سے یہ علماء کرام نوازن، یہ جماعت نوازن،
یہ منحج یہ چھوان تو نوازن تو ہن صبح دہ بج پٹھن یم سکون سیت بہن یم اطمینان سیت بہن اور یقین زنو یم آسن تم لمحات یت پٹھن تہ اکہ دہن ان شاء اللہ فخر آس یم لمحات بنن اس تہ خطر باعث نجات اللہ تعالیٰ کر تہد سمن قبول تہد جمع گھن قبول یہ تہد اطمینان و سکون و استقامت ست یت بہن یہ ڈسپلن یہ نظم قائم تاؤن اور یم ساتن پتن یت کیو ذمہ دارو اپیل کر خیرات و صدقات عطیاتن تر مز تھون تہ کہیں تمی اور بہ امید کہ یہ کارواں روز جاری یہ سفر روز جاری یہ مشن روز جاری اور بقول علامہ محمد نور الدین رحمت اللہ علیہ یہ اس انجمن یت نا انجمن اہل حدیث مگر یل اہل علم علم صاحب سروت مال اور باغیرت کارکنن ہند اخلاص تو جدوجہد محنت ات ست رلے یہ بنو جمعیت اہل حدیث اکھ بڑ کاروان اس شہر و گام روان دوام اس ام منہج سلف ام دعوت اہل حدیث ساروی کھت مبارک ساروی کھت منظم ساروی کھت مستحکم مشن امی نظم امی نمائندگی کرن واجن جماعت اخ چیز تھے جو یاد یہ دعوی کران اس نے جمعیت اہل حدیث ست آس یم نے ممبرشپ آس ثٹ من سہ اہل حدیث یا سہ جماعت کس اسلامی تصورس تو مفہومس من داخل ہاشا وکل مگر حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم کر صحابن ہند رجسٹریشن صحابن گرامن ہند نام مبارک آئی لکھن تہذ موزا آئی لکھن کم ساتن اسلام کی پھیلاؤ خطر کم سند خدمات ضرورت لگن تو ترتو ات حدیث پہ نظر اخ شخص اخان در خدمت اقدس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتی سوال کران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انک تو تبتو فی غزوتی کزا و کزا وان امراتی خرجت حاجتا فی سبیل اللہ اے ٹاٹی پیغمبر صلی اللہ علیہ وسلم میون ناو ہے آمت لکھن فلانی غزو خطر فلانی مارگا خطر یہ پیر حس درائے میں خاندار حجی بیت اللہ بہ کیا کر گوڈ ناو اس کن جائے لکھت ناو اس لکھن یوان یم شوش پھیلاون وی یم شوش پھیلاون یمن پن اغراض یمن پن مقاصد آسان یمن پن ٹارگیٹ آسان یمن پن اہداف آسان مسلمانو اس دعوت اہل حدیث کانفرنسس خطاب کران اور تو اس دعوت اہل حدیث مہمان علماء کرام ہند بوزان کتاہ گو میں دل خوش یم ساتن میں یہ ناو وچ حالانکہ ناظر تبلیغ عام طور میں پرسان یت کانفرنسس کیا تھو ناؤ یہ پرسن دائی پھر مگر میون شدید آور مے دیر پا ون توتان وچ میں میڈیا من دعوت اہل حدیث ناو واریہ کال پتن شاید یہ مبارک ناو کر سان نوجوان من قوم کن واریہ تم طبقات من یمن ات ناو سن غلط فہمی یمن من واریہ اظہار کور سن عزیز القدر ہرد العزیز خطیب مدرس استاد پروفیسر ظہور احمد شاہ حفظ اللہ اللہ تعالیٰ کر تہذن تم سان باقی خطبہ کرام ہزن عمر من برکت اہد علم ست واتن یت جماعت فیض واریہ لز کر دمو مگر اس دعوت لفظ گنڈک ام دعوت لحاظ اس غلط فہمی سائن وی ڈسکس کرنے کی یہ واریہ رت تہ اصل تم ون تحریک اہل حدیث یہ تحریک حض یہ مشن حض دنیا مز علماء سلف سلفیت بڑے عالم تم دعوت خطر لفظ تحریک سہ گھر کن قومی کن وطنی کن علاقائی کن مشنس یا نارس ات خلاف گھس یہ سمجھن کی کن اسلام عالمگیر تتھے کن سن دعوت تہ عالمگیر لہذا بہ یم سات یہ کت چھس ون بس عالمگیر پس منظرس من ونان کان گھن ات کشمیر کس تنظرس من فلسطین کس تنظرس من صومال کس تنظرس من یا بیے کن خطہ کس تنظرس من سمجھن کوشش کریں کی تک یہ واریہ بدگمانی گسان
اور جلد دس جلد تہ گھن بد گمن یہ واریاہ یم قوم یم ملت بد قسمت سون اس منہج ات کن اس بلاون عمل ات ون دعوت اور یہ تحریک کی تحریک سے آسان وقتی جذبات عکاسی وقتی نارن ہن ترجمانی تک ون تحریک اور ات تحریک آسان پن پس منظر مجھے تمہ متعلق کھ ونکس یہ کریں کی مجھے ون دعوت دعوت تحریک زیز اور جمعیت اہل حدیث جموں کشمیر اس مشن پنو علماء کرام ذریعہ پنو مساجد ذریعہ پنو کلیات ذریعہ پنو مدرسہ ذریعہ پنو انسٹیٹیوٹ ذریعہ جاری تو ساری تھوت سہ دعوت سہ دعوت یمک حکم اللہ سبحانہ و تعالیٰ دیت ادعو الی سبیل ربک ادعو تھی دیو دعوت تھی کرو دعوت پیش پنس رب سز وتہ کن ات کس لفظ آو استعمال کر شاباش ادعو یہ فعل امر سیگ یعنی حکم چیز دن تھی کرو دعوت ہز عمل یل اللہ سبحانہ و تعالیٰ یت امت مز اکس مبارک تو مخصوص طائف منصور ذکر کور اللہ تعالیٰ فرما ولتکم منکم امت یدعون الی الخیر تہ اندر گھس اک جماعت آسن یس دعوت دی کات کن کات کن دی دعوت خیرس کن دی دعوت ویامرون بالمعروف وینہون عن المنکر بیہ کرن تم رسرچ دن لکن تلقین برائے نش رکاوٹ اور رب یمن خطر سرٹیفکیٹ نازل کرن واولائک هم المفلحون یم لک کامیاب گئی دعوت اہل حدیث یہ دعوت اسلام اک عظیم منشور یہ مشن لا یهدی اللہ بکا رجلا واحدا خیر لک من حمر النعم یہ مولوی ارشاد صاحب سے خطر کی یہ محترم سجاد صاحب سے خطر کی یہ تہ مز اکس اکس عزیزس اکس اکس جوانس اکس اکس بزرگس اور سان اکس اکس ہمشیرس خطر یہ دعوت سے عمل یہ عمل سے اس سارے مٹ یہ دعوت سے اس پیش کریں پنو اقوالوں سے پنو اعمالوں سے پنو کرداروں سے اور پنو تعاملاتوں سے اس کت کن اگر تعام اگر اس کاروبار اس کت غورن سے تعامل اس کت تم سی معاملات اس کت تم سی لین دین اگر یہ اہل حدیث دعو تقاضوں مطابق اگر یہ اہل حدیث تقاضوں مطابق تیل کن آسو پنس دکانس پہ کاروبار کران یہ دعوت پیش کران تیل کن آسو سفر کران اور پتہ کرو شرعی آداب اخلاق اختیار پنس سفرس من دعوت پیش کران پیش کران دعوت اس مجھ پریت کھان شخص دعوی بنت اور یاد پہ تاون کہ اس تیت اخلاق تیت کردار تیت آداب اختیار کرن یت سان تعامل سی سان لین دین سی سان گفتار سی باقی اسلام یہ سا تعارف گھس حاصل اسلام تڑپ بڑھ تم اسلام مشن گھس تہذن ذہن من جاگو زی اور تیل محترم ظہور احمد شاہ صاحب ستھ سون عام دکاندار سون عام ریڑ وول سون عام ٹرانسپورٹر سون عام آٹو وول سون دفتر وول سون کاروباری یم تہ دائی تھی تہ دائی تاز ربن فرمو تک کن تم خیر امتن او خریجت لنس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللہ تھی بہترین امت یم لکن خطر آمت تیار کر تاکہ تھی کرو عمل بالمعروف نہی عن المنکر یعنی دعوت عمل کرو تھی پیش الحمدللہ یہ دعوت سمجھ دعوت یہ الی اللہ ربس کن یہ اسلام دعوت یہ دین اسلام دعوت یہ قرآن دعوت یہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمان دعوت اور یت کائنات من یم سات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دعوت واتنو لکن ونک ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا اے لکو تھی کرو اقرار زبانی سی اللہ سبحانہ و تعالیٰ مابد برحق تاثر کا شیری تھی گھو کامیاب لوگ گئے دون حصن مز تقسیم اڑ گئی تم یمو ات دعوت لبیک کور اور اڑ تم یمو ات دعوت ٹکراؤ کور یمو ات دعوت خلاف جدوجہد کر
يس موافقت کرن ولوس حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق حضرت خدیجه الكبرى حضرت علی حضرت عثمان الى اخره مخالفين اس ابو لهب ابو جهل صفان ابن اميه وغير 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 الى اخره اتي بني حق تبادل وای اتي بني رسول اکرم صلی الله علیه وسلم ایمان انن وای تو يم تاتھگراون ولس اور الله تعالى کر اهند ناو مسلمان هو سماكم المسلمين الله تعالى کر يمن ناو مسلمان اهل حدیث کا دی اول افضل اس کی بھی ضرورت الحمدللہ اس پر بوز ہوتا ہے تفصیل سے مگر بغیر یہ تھی گزارش کہ یہ اسلامی کا عقائد اہل حدیث سے جتی میں عقائد یہ چھ الگ کا چیز ہے البتہ اہل حدیث کیا جی پیو سیم عقائد کوئی منہج کوئی مصدر قرآن و سنت کو دعوا سر نہیں اہل حدیث کیا جی پیو ونن پنن پان اس اہل حدیث تو رسول الله صلى الله عليه وسلم يم عالم رخصت صابدن پات يم لوكس اڑی روی تت نهجس تت منهجس پر قائم رسول الله صلى الله عليه وسلم فرمو خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم بهترین زمان مبارك زمان روت زمان میون زمان پیغمبر آخر الزمان صلى الله عليه وسلم تن پت صحابن زمان اور تن پتن تابعين هم زمان يلس امن ترين مبارك زمان مزن پنن عقائد پنن احکام پنن اعمال لاگو ساندن تم چھ نیرا قال الله قال رسول الله نبر کیا تم چھ ایت مز محدود اتے چھ پنن قیاسات اتے چھ پنن رائے اور اگر کنس رائے دیس تم کر یکدم سرنڈر مگر محمد رسول الله صلى الله عليه وسلم رخص نير نپاتن صحابه کرام تي اس کی موجود اور کی حضرائے کیا سب لوکو لوگ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث موجود ناس موجوبن تي گیس تي من دوانا سوری آمد لیکن کیا لوکا اس زبانی آدیس بوزن یاد کران بروح پکناون مر کیا سو اصحاب او اس لیکن مد دی اور ات مبارک زمان اس مز ہوت کیا سو لوکا نہیں دین سوالن پر جواب حدیث یا قرآن اس آیت ذہن اس میں نہ آسن سے دن پانی و دماغ اس سے دن پانی و ذہن اس سے دن پانی و رائے اس سے دن اور ایک طرف روز مسلمان ان سواد عاظم طائفہ منصورہ جماعت حقا قدم اس قدم اس بڑھن قال اللہ تقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پاس دیری کرن اور ایم نبرن آخ زر برابر دی یہ زنی عرض کوشش تو ابو زو بن شاید ون سجاد صاحب یا کم صاحب حضرت عبداللہ بن عباس سن واقع حضرت عبدالرحمن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ سن واقع یہ لوک اسی وان حج اس پر یمن پٹن مصر پٹن بصرہ پٹن یہ سوالات پرسا اور یہ ساتن یہ صحابہ اس وان قال اللہ قال رسول اللہ جواب دیو ہم اس اور ون نہ تو وین تو پانی رائے کیا شخصا کا یمن پٹن ایمی پرسا دے ابن عمر رضی اللہ تعالی عنہ ارايت يا ابن عمر تري فير كورن ارايت يا ابن عمر اي ابن عمر چنا کیا راي چ يا تمسلس من وار سنجوا اس کا سوجو اذا جو ياد يلاقي بكار ارايت يا ابن عمر اي ابن عمر چنا کیا راي يا تمسلس من تعال لي حزي عبد الله ابن عمر مش کیا جواب دے فرمانس اجعل ارايت باليمن يلفظ يسوانا چ تو اس کی حاضر آئے یہ لفظ راون سے یمن اس میں اس مدینہ اس میں یہ چ چلن قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم برو پے جو ایم سی حاج کے سماس اس پر سن شخص اخ سجس بنا دبا جس دین اس سے یمن مگر چین باپ صبر حضرت عمر رضی اللہ تعالی عنہ تب وہ فرمایا ایت کہ غصب نہ سمجھا نہ حضرت عبداللہ بن عمر فرماوان جس تو وانت میں امر رسول اللہ صلى الله عليه وسلم أحق وأن يتبع أم أمر أبي تبان سامي هاي شخص رسول أكرم صلى الله عليه وسلم فرمان الشاء اتباع كارنوك حق كل مينس باب سبن يتشن باب سبن جلال يتشن باب سبن جلال يتشن جلال كوهان يتشن كوهان جلال
ییچ چلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مش یخ میم رسپٹ بیوز میوان استاد علامہ عبد الرشید الطاہری رحم اللہ یہ ایک مولوی صاحب ون مین باب انا گوس کے بار محمد دبل یہ باب صاحب دی چلن کیا یہ چلن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل کیا سو لوکو لوگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان پر پانے رائے دو کر یہ مائی صحابہ گئی تیمن برکنس برسر پائی گار کھلا اور یہ نوال یم طبقات یم حدیثن التزام کر تیمن پر پر وصفی صفات لقب اہل الحدیث یہ مساجد تیم یم قدمس قدمس پر قال اللہ تقال رسول اللہ چزانا لفظ جو اہل الحدیث مگر ایم کس مفہوم اس مسجد قرآن تشہد بگر ایکی بیکی مقال تک ازال دفن اہل حدیث تیل گیت گئی مہر قرآن اہل قرآن اس یہ لفظ شن تیور شیفی قیفی تا مقصد اس وضاحت کران یو تا لفظ اہل حدیث وضاحت کران کہ ایسی امساد ایسی وانا اہل قرآن تابعی کو مطلب چی حدیث چن ضرورت کی ہیں مگر امساد ایسی وانا اہل الحدیث تابعی کو مطلب چی اچھ قرآن بدر جی اولاد اور ایسی امی موجبان وشان کہ دنیا اس مزوات آپ گمرا فرق یہ مو پانو ناوتو قرآنیین یہ مو ان پانو پانو ایسی اہل قرآن ہندوستان اس مزدو پرویز آسا بزاو پرویزی فتن ووت اور تایم پاتن ویتی مزیم پروفیسر اسلام ان فتن اور پاتوات عبداللہ چکرالی سن فتن مختلف تیم او دبنی حاز ایسی قرآنی ووت ضرورت ایسی حدیث ضرورت یہ مگر دور صحابہ پیٹن یاد دو حسام یمو حدیث چیز مشعل بلند کر تیمو صحابہ رید شاگر صحابہ ایسی بیس صاحبہ پانی عقل مطابق کا عمل کرنا سے اجازت دیوا یہ ہے وجہ کہ یہ بساکل اہل حدیث اگر منحج سان عالم ذکر کرن تات منحج اس وقت واریا پوائنٹ کے ریوز ذکر اگر باند بے تو یاد کیسی تقرار یا آخر نقطہ سے انتہائی اہم یہ نقطہ سے انتہائی اہم کہ اہل الحدیث چھے تم چھے نقل کران عقل پر مقدم عقل چھنن نقل ایسے کہیں دی وزن آسان انہم لا یقدمون العقل على النقل یہ چھو منہ جائے لیتی خصوص ہے یعنی تم چھن عقل ہے رائے ہن قیاس ہن آس کہیں وزن دی وزن تم ساتھ یہ یہ نسے سریعہ سے قرآن یا نسے سریعہ سے حدیث ہے حضرت عمر فاروق رضی اللہ عنہ اسپانیس گھر اسلام حضرت ابو موسیٰ اشعری یم گئی حضر موکر سلام اما پرست رہی پھر اجازت ہی بھیر واپس مگر حضرت عمر فاروق دیتا جواب رضی اللہ عنہ کی مریم ساتھی واپس گئی حضرت ابو موسیٰ حضرت پرسن سکھا حضرت راک واپس اے ونمی حضرت بوزمد رسول اکرم صلی اللہ علیہ وسلم تی بچ فرمو جیل تو ایمس کان کنس اجازت مہنگی ترئی پھیرے تی بس پائزی ایسی آسن اجازت میلنے کی صورت اس بند اگر آون اجازت دیل تیل جنیرون واپس قرآن تی ورن سورہ نور تو ای پھیرے تیل واپس تو ان واپس نیرون چی تو ای خطر زیادہ بہتر مگر آج لوگ کے سنات پڑتی ناراض ہے پھلن حضرت اجازت دی پھلن حضرت خون درواز ہے وغیرہ وغیرہ ای معاملہ مگر تو ایسی حضرت عمر فاروق رضی اللہ عنہ کہتا اے ابو موسیٰ یہ حدیث کا دیو نت آت کسی گواہ میں آنگوڑ سبوت نہ تو روز کوڑ رٹن کدر تیار تھر تھر وہ سجے ابو موسیٰ شریف اور گئے حضر انسار نظمائی جسمن یہ تو عبائی بن قعبہ سے بے شمار صحاب ہے اور تاہی تو اسے خوف زدہ عبائی بن قعبہ پر اس کی حض دلیل جب نے اس بحث صاحب دیو اس کے رواق ہے وہیں کچھ ستاہی مزے گواہ تو اسے عظیم کہت وہیں حضرت عبائی بن قعبہ فرنس ما یکوم ماکا اللہ اصغر القوم چیسی تیہی حسی منظر گواہی دن خدر سوشا کسی سیری وہ خدلہ پڑھ چی اور سوشا جو ابو سعید خدری رضی اللہ تعالیٰ شاباش ہاتھ رو بھی انام یوسف زنہ آوائنی ابو سعید خدری ابو سعید خدری تب زنہ آو کیا ہو ہاتھ رو بھی انام ہاتھ گیسے گم پات بڑی دے بھی ایتی ببر صاحب ایتی سوال زبیر صاحب ورن نساس اسا ساس یہ کہت کہت گیا سیستم آل حضرت ابو سیدی خدری اسناو
يمتي شالدي ابو سيد خدري پنن شاگردن ان یاد گساون امتي شونن پنن شاگردن انتم اهل الحديث بعدنا يوم يعني شاگردو گڑے اش اهل الحديث اشفت چمئے تو يا اهل الحديث اور يمنا ڈیڈ سو دبا نیم چھ ڈوٹ ہاتھ ویڑی اڑی ونان ملکہ وکٹوریا کما کیا کیا کم کم پام دیوان اللہ تعالی کی نکھدا اور پام سے تم دیوان یہ ڈیٹ اف برت کرون سلاسا یمن خطر رسول اللہ سما گو ہے دس تائم پات یہ ولادت کرون مفضل کرون سلاسا پات سے صاحب دیم تم چھ اہل الحدیثن ونان یم چھ ہاتھ ڈوڑ ود قدیم کم یہ بڑا اسلام تھا اس بڑا اہل الحدیث یہ بڑا اسلام کیا ہے تو یہ بوجھ ہوتا مت اہل الحدیث اولی دا آخرین سری سے کلام کرن قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو سید خدری رضی اللہ تعالی عنہ فرماون انتم اہل الحدیث بعدنا بیا خود ستا جب سلف ہے دی دلیل کہتی حضرت رسول رحمتو صلی اللہ علیہ وسلم فرمو پان پانی دکتر نے ایک افتر حضرت فاطمہ اس انا نعم السلف لک بچھ سے خطر بہترین سلف سلف کا لفظ اور ہم ساتھن عبد الرحمن ابن عوف جرف اس منزل زمین دے اس کاران ملک شام پڑھاو اکسائل مسئلہ پرسلے اور ایت پرسک صحابہ اسے ادرامت اڑی کاروبار اس اڑی زراعت اس اڑی باقین دعوت تبلیغ ایت لوبنا ان کہیں گے دبن عبد الرحمن بن عوف کہت بپرسا تمیز مسئلہ دبن عبد الرحمن بن عوف اوہد پہاڑی تلکن جرف تیچو خزر باغ اس منظر سو اور یہ سائل وہ تو دوئی اور مجھے یہ سائل کیا چھو وانا حضر عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دبن عبد الرحمن انتم اصحاب نبینا انتم سلف ہونا و اصحاب نبینا تو ہے چھو سن سلف تو ہے چھو سن سلف انتم سلفنا و اصحاب نبینا تو ہے چھو سن سلف اور سن صحابی سن جانسار دوست تم سن ساتھی ادا تو ہلے ہوا دنیا اس اور اس دین خطر ملک شام یہ اس پانو ہے تمہیں کار اور تم پتنا آو حضر عبد الرحمن بن عوف سن طرف جواب مگر گوچھن تابعین ون صحابی اس انتم سلفنا ونحن بالعذر اہل حدیث دعوت اہل حدیث دعوت قال اللہ تقال رسول اللہ یل سنا اللہ عمرت سیر رحمت اللہ علیہ اخبار اہل حدیث کوڑ عمرت سر پٹھن تب کس ٹائٹل پیج جلو سو ساسن لیکن اصل دین آمد کلام اللہ معظم داشتن پاس حدیث مصطفیٰ برجا مسلم داشتن یو سائٹم یو شعار کہ سائن دعوت چی کلام اللہ پھڑ کے سان شروع سائن دعوت چی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت جب ایت اہلی دیسانی علماء ہو یہ بسات آئین بنو یہ جماعت اس اور این ایک بنیادی عقائد دیکھت کر رہا دو بک سائن عقائد سون منشور قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تیم پر دیکھو تاوید و سنت ترجی اشاہ کی لوگ دائیواد نہ ہو اور دویم لوگو رد دے شرک و بدعات شرکس کرو توڑ بدعاتن کرو توڑ اور یہ عمل روز جاری دور صحابہ اس من تابعین اس من اتباع تابعین اس من مگر پتوات وقت اج گئی جماعتہ کھڑا اور یہ سی یاد یہ بسا دوہ آئے سے دوہ اس پاچھ رات رس اچھ سامنے جیون دوہ کیا ہوس تیری سی ترن فکری گرم کیا ہوس سفید سی ترن فکری کروہن کیا ہوس تو رف الاشیاء بی عضادی ہے چیز یون پانیو زیدہ اسے پرزناونم یم ساتن اہل رائن ہن دنگو ہوتن بجن یم ساتن لوگو لوگ رائی تا قیاس کتاب اللہ ترائیت یا ایوہ الذین آمنو لا تقدمو بین یدہ اللہ و رسول اے ایمان والو اللہ تعالیٰ سے اس فرمانس ترسل اکرم صلی اللہ علیہ اس فرمانس برو کر جنو پانین آرا پانین اقوال پانین کتھ پانین اجتہاد مگر اڈیو لوگ کرن اڈیو لوگ یہ عمل اور تیہنز پہچان بنے تیہنز پہچان بنے اہل رائے اور تیس پتہ یہ بساتن رائے مقابل
طائفه منصوره جماعت حق پہچان اج سکیم سد گئے سکیم سد سے مصطفی صلی اللہ علیہ وسلم کم روئی تہن سے ناجس پر کم روئی تہن دی تعلیماتن پر کم روئی دی تمن مجتبی مقتدا پیشوا امام اعظم سمجھ لے اور یہ ہے وجہ کہ یم لوکو اس منہج صاف کر تم بنے اہل الحدیث یمو ات خلاف کر تم بنے اہل الرائے برون کن بنے اڑ اہل کلام تمن مقابل تی رود اہل الحدیث اور مختلف فرقن آئے پتہ بے برون کن وجود اسمن یم سے جن امت اس مز انتشار وہ امت اس مز خلفشار وہ حق اس پٹ قائم روزن والن تمن خطر میول لقب اہل سنتی والجماعہ بپرساتا ہی وہیں کینس زبیر صاحب کہہ رہے بیک ساس کے اعلان یس یہ تھا ون اہل السنہ والجماعہ ایتے کیا چھ سنت تے جماعت مز مراد شاباش یم گم سنت یہ کو اس جماعت ہے کیا کہنا ہو جوان ویلے اہل السنہ والجماعہ یل فرقن ہز بہتاد گئی جماعتن ہز کثرت گئی یم حق است محمد عربی صلی اللہ علیہ وسلم منہج اس پہ ہس تمن پیو نا اہل السنت والجماعت یہ پر کریو حدیث افتراق حدیث افتراق سا کریو یاد کی فرمو رسول رحمتو صلی اللہ علیہ وسلم یوہو جی گئی اکستن پھر گرمز تقسیم نصارا گئی دوستن پھر گرمز تقسیم یہ امت گئی سی ترستن پھر گرمز تقسیم کلہ فی النار کلہ فی النار ساری قسم جہنم الا واحدا ترستت یعنی امت ترستت فرقا ساری قسم جہنم سوائے آق قدرتی گشت صحابن رضوان اللہ علیہ اجمعین یہ تجسس یہ شوق بود اس زان ہو سو یس اخ جماعت آسی یس بچے تم گم آسا گیس رہی اور یہ سوال گو کھڑا اے ٹاٹھی پیغمبر صلی اللہ علیہ وسلم من ہم سو اخ جماعت کو سج ام پتن چھ روایت ہیں الفاظ مختلف کین سا روایت ہیں مزامت الجماعہ سناجات لبن واجین جماعت جہنم کے نار نشن بچن واجین جماعت سے الجماعہ یہ اس جماعت ہے اور پت کر اس الجماعت اس تشریح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماؤن الجماعت ما وافق الحق و ان کنت وحدک جماعت گئی سا یہ اس حق اس پیٹھا ہے پت اسٹن اکوئی یہ دعویٰ چلن ایسل سے زیادہ ایسی حق ایسی سواد اعظم ایسی بڑی جماعت سنچ کثرت ووٹنگ پہ کری فیصلہ یہ حق سے گسد دلیل سے فیصلہ حق چن انسانی تاریخ منزل کن کے ساتن کثرت اس پہ ہم یہ آمد پرزنام حق سے آمد ہمیشہ دلیل ہی دس قوت اس پہ اور سنچ دلیل چھ قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لیت قال اللہ قال رسول اللہ سبحانہ کوئی نہیں بہتی مز اگو آیا اس جماعت چس سری آشتن قال اللہ قال رسول اللہ سبحانہ خیلیف اگو آیا اس ابھی مانن وول زا سن مانن وول ترا سن مانن وول تم ساتھ سے جماعت یم آئی بیاخ روایت آئی یم ساتھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم پرسن سنجات لبن واجی جماعت کو سز آجی فرمو امی کو زیادہ وضاحت امی کو زیادہ وضاحت تا جواب اس فرمو وچو اتا ہو وقت ا جی اذن پر پن سوان اس اس محمدی اڑ ون اس اس اہل حدیث اڑ ون اس اس سالفی اڑ ون اس اس انصار السنہ اڑ اتا ہو فرمولا ون جواب اس مزا فرمولا ون نا یہ کی ہتے تھیتن اگر یہ فرمولا تمن اندر موجود چھ تم چھ نجات لبن وول تم گسن کامیاب تم گسن ازنار جہنم آزاد اللہ تعالیٰ کرن سائن تے توہن سے تے سانی نابو اجداد ہز قبر تے ازنار جہنم آزاد رب کرن اس جنت اس وارث رب جنت اس کرن اللہ تعالیٰ حق دار مسلمانو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے ہم ساتھ پرسن آو نجات لبن واجی اکل جماعت کو سج فرمو
اور وچھ وضاحت گز اچ من کان على مثل من کان الفاظ پر کر گور من کان على مثل ما انا عليه اليوم واصحابي تم لو تم اسن نجات لبن ول مسلمانو صحیح روایت کر جو نقل صحیح روایت کر جو نقل عبد الروف غلام بھی پڑھ کر جو نا حالت مالت کی ہے یہ لیسی اتائی گھن وول جو تو نسان بعد کے سائے کس بزرگا سوئے ہے آلکی دی سبن وول یوسف جیمیتا سوئے سو جہنم اسمان تو ہے ایم ایسا کر من شزا شزا فی النار آتی ہوئی تیچری یہ من غلط قطن بات یہ من افواہن بات پتا آسمان نے قیدی حض وولن تو ایم ایسا کر بڑھ گئن کے صاحب محصول یوسف اللہ تعالیٰ کرین ایسی محصول محمد یوسف صاحب اس یوسف ایسی معلم الاسلام لیکن وول تیمی ایل کور مولی مقبول صاحب اس پھون اے یہ کیا جہاز سے یہ ہوسی چنی سے روایت کرنے سے گئی مونی دن میں ان بڑھ گئے میں دن اس بڑھ گئے میں میں حض یاد ہے میں حض یاد ہے دن میں اس یاد دین اس منسی سکاتن ہز روایت چلان یہ چن مجاہیلن ہز مجہولن ہز روایت چلان کیہن سمجھن گیسی وار ون کیا چی یہ وار پاتی جیسے نقل کرن اور بقول شیخ زہر احمد شاہ اگر سمجھ آو نا یل چھو بے علماء کو رجوع کرن بے چھو اہل علماء کو رجوع کرن پانین یم شبہات یم چھو دور کرن مسلمانو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم و یم ساتن صحابہ کرامو عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ہم تم کام حج فرماو من کان گو اتی آئی صفت ون اتی آئی طریق ون اتی آئی منحج حیات ون اتی آئی زندگی اللہ عمل ون فرموک من کان علا مثل ما انا علیہ اليوم تم لوگ یت آسن یت ملک اسمز آسن یت زمان اسمز آسن عرب آسنا عجم آسنا مگر آسن تیت دنگس تیت طریقس تیت ویت پیٹ یت پیٹ ازگی دوہن بچس ما انا علیہ اليوم یعنی کس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت اس پہ تین دس طریق اس پہ تین دس منحج اس پہ تین دس دبیت اس پہ تین دس حسنیت اس پہ تین دن تعلیمات اس پہ تین دس سیرت اس پہ تین دس اخلاق اس پہ تین دس کردار اس پہ من کان على مثل ما انا علیہ اليوم از کے دوہن بیا طریق اس پہ جس یوس انسان اس طریق اس پہ روی وَأَصْحَابِ زی چیز فرمائے کس اخ فرموک محمد رسول اللہ صلی اللہ بے فرموک مین صحاب یس مین اس تو مین ان صحاب نہیں دس طریق اس پیٹ روز یہ کیا اسی یا زمان اس مزا اس یہ ناو تھائیوی تی ناو تھائی دن مگر من حج آسیس طریق تعمل آسیس بدگیون طریق آسیس سو اس قدمس قدمس پر ساڑان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیم بے آسی وچھن یہ محمد عربی صلی اللہ علیہ وسلم تعلیم کتکن عملو تمہو نفوس قدسیہ ہو یہ من اللہ تعالیٰ رضی اللہ عنہ ورضو عنہ عزیب سارٹفیکیٹ آتا کر تم صحاب ابو بکر عمر عثمان و علی عشر مبشرہ مہاجرین و انصار اور تنپت مسلمان کا سنوائی طفیل ابن عمر الدوسی استام یہ تہتی صحاب تین دس نقش قدم اس پیٹ یم لوگ پاکن آسن تیم ایز لبن نجات تیم ایز گسن جنت اس تیم ایز یہ از گسن جہنم اس کے اور تیم ایز گسن جنت اکوار اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس طریق اس پیٹ تو صحابن ہی اس طریق اس پیٹ اہل علمو یسر صلی رحمت صلی اللہ علیہ وسلم پانو خطاب کر علیکم بسنتی و سنت الخرفاء الراشدین المہدیین من بعدی یہ مو دویا حدیث سب سے آو لفظ سنہ کرنا یوس اس منحج اس پر روئے جے یوس اس دعوت اس پر روئے جے تو بھی اس کارو اس یہ لقب عطا اہل سنہ اور یوس امپتن صحابہ کرامن ہز پیری بھی کرے تین دس منحج اس تنک سے قدم اس پیٹ پائے گی سگو والجماعہ جماعت سے چمرات صحابن جماعت سنت سے چمرات رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت علیکم بی سنتی و سنت الخلفاء الراشدین المہدیین ایتی پر دراؤ اہل السنہ والجماعہ کو لحظ
سنة محمد عربي صلى الله عليه وسلم عقيدة پر سنة محمد رسول الله صلى الله عليه وسلم احکامن پر سنة محمد رسول الله صلى الله عليه وسلم نن فرمودات پر بقرا کہ علم نقطہ ذکر یم چھ زلافظ یوان کتب حدیثن من اخشون سنة بیشون سنن اخشون سنة بیاخشون سنن عقید کو علماء شوانن یم سن صرف سنة یی اچھا سن مراد عقید اور یم سن سنن اچھا سن مراد احکام یہ ہے وجہ سنن ترمذی سنن بیہقی سنن ابو داؤد یمن کتاب میں مزاج زیاد احکام احکامات نے حدیث ذکر کر مگر تم کتاب یم سانے اسلاف ہو سنت کے اسلاف دس پڑھ لے تمن پڑھا اکثر رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقائد ذکر کر امام احمد بن حنبل لیس کتاب اصول السنہ تین نیچے لیس کتاب حضرت عبداللہ بن احمد بن حنبل السنہ کتاب السنہ احمد بن حنبل سے شاگرد ابن ابي عاصم يا تمشي بيت شاغر الخلال نس كتاب السنه يم سنه تي كتاب چ يم چ عقيده اس كون وضاحت قرار اور اهل الحديث يم چ پرس زمان اس من اوت عقيده اس اس پيروي قرار يوس كتاب السنه سے ثابت اور صحابه کرام نس وجه استا و اور بون تو اقا اوت عقيده سي يك طاقت اوت منهج سي طاقت اوت منهج سي طاقت يہ ہے کہ امت جمع کر تکیازی یہند سرخیل یہند امام تو یہند مدت مقصد یہند پیشوا تو مقتدا یہ سر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لئیس انتصاب کرو تمن یم ڈوڑ ہاتھ وری زہت وری ڈائی ہاتھ وری ترے ہاتھ وری چور ہاتھ وری پتہ آئی یا ملکی لیولی پٹھن ہندوستان کس افغانستان کس یا تاجکستان کس اذربائیجان کس کنی علاقس کن اس نسبت کرو تو اس سے تیل تقسیم گسان یہ چیز حکر نے مشرق است مغرب اس جمع کرت کیا ہے اہم خطر سے ضرورت منحج اہل جس کس مزدر تلقی یعنی اہل الحدیث یعنی چیز سیتین ایکیس دنج پیٹھن قائم جو روزان تاتمن سے اساسی حیثیت مزدر تلقی اساسی مزدر تلقی مزدر تلقی گو اہل الحدیث کتی پیٹھ چی رٹان پنی دعوت پنن عقید اس ون بار بار ون سوچ کتاب اللہ سوچ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانچویں صدی ہجری ہیں عالم دین ابو المظفر السمعانی رحمت اللہ علیہ لکھ الانتصار لی اصحاب الحدیث آت کتاب منزل مصدر تلقی سون تی مصدر تلقی اہل حدیث مقابل اہل البدع یا اہل حدیث مقابل اہل الرائے لهم طریق حدیث رٹنک دین رٹنک دین سمجھنک یم کچھ رٹان تم کچھ رٹان یت یم رٹان تم کت کن دت یہندن دلن واٹ اور یت ہم چھ رٹان تم کت کر گر تہند فالوور منتشر ابو الحسن مظفر السمعانی رحمۃ اللہ علیہ الانتصار لاصحاب الحدیث اس من فرماوان فرماوان اگر تو گولڈ سگی پٹھن اٹھویں سگی تام اگر تو ملکی افریقہ پٹھن عربستان تام وچھو تو اکہ زمان پہ بیس زمان اکہ علاقہ پہ بیس علاقہ اکہ زبان پہ بیس زبان لوگ توحید کس مسئلس من عقید کس مسئلس من دین کس مسئلس من کت کران اگر یہ اہل الحدیث فتجدہم علی نمت واحد وعلی وطیرہ واحدہ تو یہ وچھو یم عرب تت عجم تے گولڈ صدی تے ژورم صدی ایک سی ڈنگس ایک سی طریقہ اکہ انداز کت یمن سارنی ہز کنی افریقی تو کتھ کران تتھے گئی افریقی تو نماز پڑھن تتھے گئی عربی تو نماز پڑھن تتھے گئی چینی تو نماز پڑھن تتھے گئی یورپین تو نماز پڑھن تتھے گئی کیا ہے لئن مصدر تلقی واحد کیا ہے یہ پر تم دیو نک سور سے رات سو چھ تھار نہیں کو نہیں عربن اجمن سیاپا من سفید با من سو گو الکتاب و سنہ سو چھ قران سو چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنہ اور فرمو وهذا وهذا اورثهم الائتلاف والاتفاق اكي سورس پٹھن اكي مصدر پٹھن اكي ذرائع پٹھن کتاب و سنت اس تعلیمات اكي جائے پٹھن رٹن ان چیزن سترو اہل الحدیثن ہندن دلن مزمائت محبت و قوت اتحاد اتفاق اور ام برخلاف شخص اہل البدع اہل البدع سب وشحاک پرہ ترے ہاتھ کلو میٹر پتن تہ قول بدلان تہ نار بدلان تہ بدعت بدلان
تِہُند طرز عبادت بدلان تِہُند طرز نماز بدلان تِہُند طرز اعتقاد بدلان تِہُند طرز عقید بدلان افریقی ہندس پنی بدعت کشیر ہندس پنی بدعت دلہ ہندس پنی بدعت بنگال ہندس پنی بدعت افغانس پنی بدعت سارے پنی بدعت کیازِ لأن مصدر تلقيهم العقل تِكیازِ اہل بدعت چھُنہٕ یِمو سورسزو پٮ۪ٹھ دین رٹان کیٚنٛہہ قال اللہ تہٕ قال رسول اللہ سُہ چھُ رٹان کتہِ پٮ۪ٹھ پنٕنہِ عقلہِ پٮ۪ٹھ وعقل هذا يختلف عن عقل هذا وعقل هذا يختلف عن عقل هذا أكي شخص عقل أكي ما يعرف بي شخص عقل يا زي بي ما يعرف عقل مزلوخ متفاوت نتيجة يما عقل زيري يما رجحانات ين يما رأي ين يما قياسات ين يما فاصلة ين تما سن عقلي پیمانس پٹھ مختلف درجن ہند اور لوکا چھ بنمت پنن پنن امام لوکا چھ بنمت پنن پنن مجتہد اور تم چھ تم نے دین اس من حرف کل سمجھ نتیجہ تن تم چھ گسان تقسیم تم چھ گسان تقسیم تم چھ بکھراو شکار گسان تکیاز بدعت چھ بکھرانی بدعت کس اصل اس من ربن بکھرن دھومت لہذا چھ لوکا تہ بکھراوان ام برخلاف سنت سنت اس اللہ تعالی صفت تھومت جمع کرن اور یہ سنت سے جمع کران صاحب سنت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ییٚمہِ ساتہٕ مدینہ آے لُکھ ٲسۍ بِکھرٲوِتھ مگر محمد عربی صلی اللہ علیہ وسلم اکہِ باواز حق نعرہ حق سۭتۍ فعلف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا وقت گوٚو کم ییٚتہِ ٲسۍ واریاہ اصول واریاہ یِم طٔریٖقہٕ یِم وننہٕ چھِ ضروٗرت مگر انشاء اللہ اگرے بیٚیہِ کانٛہہ کانفرنس بیٚیہِ کانٛہہ پروگرام آو کرنہٕ أسۍ ونو بہٕ دِمہٕ اکھ لۄکٕٹ مِثال أتھۍ پٮ۪ٹھ کرٕ بہٕ اختتام بہٕ وٕچھِ حضرت امام بخاری رحمتہ اللہ علیہ صاحبِ حدیث سُہ تہِ چھُ حدیث اَنان اَسہِ برونٛٹھ کَنہِ سُہ تہِ چھُ صحیح لیکھان اَسہِ صحیح بُخاری تٔمۍ تہِ چھِ تَتھ باب گٔنڈمٕتۍ مگر یِنہٕ وٲلِس وقتَس منٛز ییٚلہِ یِم فضیٖلت واجہِ سیدی چھِ گژھان ختم یِوان چھُ امام بایحقی سُہ تہِ چھُ باب گَنڈان یہِ تہِ چھُ باب گَنڈان ہُہ تہِ چھُ باب گَنڈان مگر تُہۍ وٕچھِو زمٲنی تہٕ منہجہِ لٲر کۭژاہ آیہِ فرق أپٲرۍ چھِ امام تہاوی سُہ تہِ چھُ معانی الاثار مشکل الاثار کِتابہٕ لیکھان سُہ تہِ چھُ باب گَنڈان مگر تُہۍ وٕچھِو امام بُخاریَس امام ابوٗ داوٗدَس امام ترمذیَس امام نسایَس امام ابنِ ماجَس امام دارمیَس یِمَن کیٛاہ فرق ٲس اور امام بایحقیَس امام دارقُطنِیَس کیٛاہ ٲس فرق ییٚمہِ ساتہٕ یِم امام ٲسۍ یِمو صحیح تہٕ سنن لیٚچھِ تَمہِ ساتہٕ ٲسۍ یِم پَنُن دٮ۪ماغ تھاوان کَتھ تابے کَتھ تابے قۄران و حدیٖثَس تابے یِم ٲسۍ دَپان قۄران و حدیٖث یَتھ کُنہِ اَسہِ رہبٔری کَرِ أسۍ بَناوو تَمی اَندازٕ باب أسۍ بَناوو تَمی اَتھ چھِ وَنان سَلف علامہ البانی ندورو حیثہ یدورو دٔلیٖل أسۍ ہا نَژو تَپٲری تَپٲری یَپٲرۍ یَپٲرۍ حدیٖث آسہِ نوٚژمُت یِپٲرۍ یَپٲرۍ حدیٖث آسہِ پوٚکمُت أسۍ پَکو تَپٲری یِم سٲری اِمام پٔکۍ تٔتھۍ کیٛازِ یِم ٲسۍ منہجہِ اصیٖلَس پٮ۪ٹھ یِم ٲسۍ اَصلَس پٮ۪ٹھ مگر پَتہٕ ییٚمہِ ساتہٕ تکلیٖدی ذہن گوٚو ییٚلہِ پَتہٕ تکلیٖدی ذہن گوٚو ییٚلہِ پَتہٕ مدرسے شافیہ مدرسے حنفیہ بَنیو اور تَتہِ آیہِ گۄڈٕ مَسلہٕ بَناونہٕ دٔلیٖل علاجَس پَتہٕ ساننہِ امام بایحقیت وُچھ امام شافیَس تٔمۍ سٕنٛدِس فِقہَس کیٛاہ چھُ سیوٗٹ کَران تٔمۍ لاجہِ تَمہِ حِساب بَنٲو تٔمۍ باب اور بابَن تحت لاجہِ تٔمۍ تِم حدیٖث ساننہِ یِم حدیٖثہٕ امام شافی سٕنٛدِس مَسلَس کَران تایِد اور امام تحاوِیَن لاجہِ تَمہِ حدیٖثہٕ ساننہِ یِم ابوٗ حنیٖفہ رحمتہ اللہ سٕنٛدِس مَسلَس کَرہَن یہِ حظ یعنی یِمو تھوٚو امام بُخاری غٲرو یِمو تھوٚو گۄڈٕ حدیٖث پَتہٕ کوٚڑُکھ مَسلہٕ اور ہُمو بَنٲے گۄڈٕ مَسلہٕ پَتہٕ سانجَکھ حدیٖثَن اَمہِ سۭتۍ یُس تبدیٖل دُنیاہَس منٛز بحرٲنی کیفیت اور اِنتِشٲری کیفیت گٔے پَتہٕ یِنہٕ والٮ۪ن زَمانَن منٛز پٲدٕ تِکیٛازِ پَتہٕ آو اَتھ عصبیت پَتہٕ آو اَتھ تعصُب پَتہٕ آے اَتھ باقٕے چیٖز أمۍ کٔرۍ اَسہِ مُنتشِر دعوت اہلِس کانفرنس یِتھ پروگرام گٔژھۍ یِنۍ بار بار مُنعقد کَرنہٕ تاکہِ قومو مِلتُک یُس یہِ بحران چھُ عقلی بحران یُس یہِ مُغلطاتَن ہُنٛد بحران چھُ یُس یہِ شکوٗکو شُبہاتَن ہُنٛد بحران چھُ یہِ ہیٚکہِ تیٚلی ختم گٔژھِتھ ییٚلہِ أسۍ زیادٕ کھۄتہٕ زیادٕ اٮ۪ویرنٮ۪س کَرو ییٚلہِ زیادٕ کھۄتہٕ زیادٕ بیدٲری مُہِم کَرو ییٚلہِ زیادٕ کھۄتہٕ زیادٕ أسۍ رسول اکرم صلی اللہ علیہ وسلم علم عام کَرو اور یہِ علم واتناوو گَرٕ گَرٕ الحمدللہ جمعیت اہلِ جموں کشمیٖر چھِ یِمَن نقوٗشَن پٮ۪ٹھ پَکان یَتھ حزبَس پٮ۪ٹھ پَکان تَوَے چھِ وٕچھان تُہۍ مُسلسل چھِ اِجتِماعات مُسلسل چھِ کانفرنسہٕ مُسلسل چھِ درسگاہ یِوان کھولنہٕ مُسلسل چھِ یہِ حظ سَنڈے کَلاسٕز یِوان کَرنہٕ مُسلسل چھِ سیمِنارٕز یِوان کَرنہٕ مُسلسل چھِ ؤرٕک شاپٕز یِوان کَرنہٕ اور یِم علماء دیٖن چھِ پَنُن گَرٕ تہٕ پَنُن اولاد مَشرٲوِتھ دۄہَس یا راتَس پٮ۪ٹھ تہِ آسان یِمَن علمی ؤرٕک شاپَن پنٛنہِ جِسمٕکہِ خوٗنہٕ سۭتۍ چھِ آسان یِمَن یِم ساگہٕ دِوان
اور یمن کامیاب کامران کران مقصد چھ یہوے کہ سن یس قوم چھ یہ گس جہالت مز نیرن یہ گس بدعات مز نیرن یہ گس انتشار تہ خلفشار مز نیرن یہ گس توحید و سنت گس یت گلستانس مز چمنستانس مز پھلن تہ پھولن اور یہ گس ان سن دنیا تہ گس امد سکون اطمینانک باعث بنن امس عبادت گس رب سندس دربارس مز قبول گسن اور آخرتس مز تہ گس یہ سرخ رو گسن تکیاز محمد عربی صلی اللہ علیہ وسلم دربارس مز یم ساتن حوض کوثر نمبر یہ حوض کوثر پہ گسن جام تمسی نصیب یم یہ حدیث آس روٹمت یم نا حدیث آس روٹمت سو یہ تی پتہ یہ تی پرد حائل کر تاز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات آسن فرماون امتی امتی اے رب یہ چی مین امتی مت امن درمیان کیا آو پرد حائل کر تمہن یہ ون انک لا تدری ما احدث بعدک اے ٹاٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم تہ نا چھ خبر کہ تہند دنیا پتہ نیرن پتہ کیا کیا کر یمو یمو حس کر یہ نا تہ کرو ممبرس پہ تھی واز پران یم تی ڈول کھالان ممبرس پہ تھی لکن تبلیغ کران یم تی دنیا ونان یہ دین چہ کام یم اور یہ کر دینس پنی تشریح ژے پہ کور اہس آیت مبارکہ نظر الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اہل زن عقائد مز ساری فہرست عرفات کس حجت الوداع کس موقع پہ اس عقید بنو اس عمل بنے یت حکم لاگو گو یت شریعت ناو آو تھاؤن آج سدا شیت ستائی یس من یہ مسجد طاہرس من سی عقید ون سی حکم ون سی عمل ون اور تھی پہ اہس کامیبی یل نو ساندو یل بدل ساندو پتم اڈیشن ساندو تیل تیل گھس اہس جہنم وات ہموار اللہ تعالیٰ بچین اس تمہ نش اللہ تعالیٰ منگان الہ العالمین اس کر مغفرت سانین اصلافن کر مغفرت سانین علماء دینن کر مغفرت یت مسجد برسا برسس تام واز پرن وول علامہ عبدالرشید طاہری ربا تم سز قبر کر پر نور یمو یت خطر زمین وقف کر ربا تہذ قبر کر پر نور یمو یت تعمیر اولس تعمیر دومس ون تعمیر سومس مزن یم یم پن کردار ادا کرن یا یم ونکس خدمت کران الہ العالمین یہن کوشش کر قبول الہ العالمین جمعیت اہل حدیث قائدین یہند خطبہ یہند علماء کر رش قوم کن امت کن علماء کر رش قوم ملت کن علماء کر رش الہ العالمین سانین یمن مقتدین کر رش عرش والے آگ یم تہ اہداف ہیت آمت مقاصد ہیت آمت ربا یم چھ چانس رحمتس امیدوار یم چھ چانس عذابس کھوژان الہ العالمین بچاو اس سانین پننہ غضب نش بچاؤ اس پنہ عذاب نش اس کر پنس رحمت امیدوار الہ العالمین سون دنیا تہ کر آباد سون عقبہ تہ کر آباد یت ماہ مبارکس من کر سانہ گردن از دار جہنم آزاد اللہم آتک رقابنا ورقاب آبائنا و امہاتنا من النار وصلی اللہ تبارک و تعالی علی خیر خلق محمد و آلہ و صحبہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ